زحالف أوارح كابور حربعته كساب حجي فتصاميت انتاي نسلاسي له موفق أصل نقولها تي نايمسائي مدبات تتحيز له بزعبة فتصاميت كوني أما جرستها بحلومين عاد إنجليز يتمرح شمالية كنرجسينا مالتيو زين أنت استعجلوا تن مدبات زلوا مالتين أبتي دحر بايتا لحجر بايتا ديمقراطية بتكون أبتي برزقون حاولنا يخلص أسمناش سلزولو بنوع كاتاتولو سلزناه ناتو حاجزون كلينا يمالتي سلزي نسيهم قرب زعواتي بكوابينا زولو كنتاتكم حاول يخلص أسمناش قرب زعوهم كحبرنا يمالتي إذا أما سالفتان أما زان حجر بايتو تي دحري بكيدان استخيل أخي باب سارس كلتشحن شومانتن شعور السوء تي مجمع تاجزي لتنسيق كان محبرات هنا والكسبات يخوروا بنا يكون لا تستأخذ على عينة بايت فترة على الزبل إذا حلفوا بستاني تخيلوا مالتي شعور مجمع تاجزي كابتن بوليتيكا ودبات وزعي كانت سيركان محبرات والكسبات تساتفوا أخي ونيرو مالتي دحري بقتشحن شعاتن وركشوب أو إثيوبيان هوتيل على بتساوى تخيلوا كابو نابتي ناي وعلا ناي كتشحن عسرتن عتي مالتي عبد كتشحن عسرتن تخيلوا على بقاقي تا كوميشن تبسريتا نافت قدامي هاجرا غوباي كيدالو تخيلوا مالتي ስለዚህ ተጠንዲ ሰናይ ዝኾነ ትምኒት ዝሞሎ ይነሩ ምክንያቱ ኣብ ክንዲ በባሓደ ተናጸል ውድበይ ውድብካ ለስራሕ ኣድማዕ ይስራሕ ክስራሕ ይኽእል ዝብል ሓደ ሰናይ ዝኾነ ትምኒት ዝተሓወሶ እዩ ነይሩ ማለት እዩ። ካብ መጀመርታ ክጅመር እንከሎ እቲ ሓሳብ ይኹን ወይ ከዓ እቲ እማሜ ክውሰድ እንከሎ ማለት እዩ። ስለዚ ናይ ብዙሕ ዓመታት ፃዕርን ናይ ብዙሕ ዓመታት ቃልስን ዝተሓወሰ እዩ ነይሩ ማለት እዩ ናብዚ ንምብፃሕ። ስለዚ እቲ ብ2011 ኣብ ኣዋሳ ዝተኻየደ ኣኼባ እኩብ ድሙር ናይቲ ናይ ነዊሕ ቃልሲ ዝተኻየደ እዩ ማለት እዩ። ስለዚ እቲ ብ2011 ካብዚ ኣብ ዓዲ እንግሊዝ ብዙሕ ኣክቲቪቲስ ነይሩ ማለት እዩ፣ ብዙሕ ነሻጣት ነይሩ። ስለዚ ሓንቲ ብሓንቲ ብደቂቕ ትከታተሉ ነርኩም ዝብል እምነት ኣለኒ ማለት እዩ። ምክንያቱ ብዙሕ ዝበሉ ኣካላት ካብ ዓዲ እንግሊዝ ናብቲ ናይ ኣዋሳ እውን ተኻፊሎም ነይሮም ማለት እዩ። ገለ ኣባላት ኣብዚ ኩሉ እዮም ማለት እዩ ምሳና ዘለዉ ዝብል ነይሩ ማለት እዩ። ስለዚ እቲ ክስታይ ሰናይ ነይሩ ማለት እዩ። እንተኾነ ግን ብግስ ከይበለ እንከሎ ፀገማት ክጋጥሙ ጀሚሩ ማለት እዩ። እቲ ፀገማቱን ብዙሕ ክኣትዎ ኣይደልን ገዳማውን ውሽጣውን ፀገማት ኣጋጢሙ እዩ ማለት እዩ። ስለዚ ብግስ ከይበልና ዘጋጥሙ ማሕለኻታት እዚ ከዓ ሓደ መንፀባረቕታ ናይቲ ክኸይድ ዝፀንሐ ማለት እዩ። ምክንያቱ እቲ ባይቶ ሓደ ኣካል ናይቲ ሕብረተሰብ ስለዝኾነ ኣብቲ ሕብረተሰብ ዝፀንሑ ሕማማት ኣብቲ ሕብረተሰብ ዘይፀንሐ ዘይምትእምማን ካልእ ፖለቲካዊ ዕማማትን ገድምታትን ክፀልዎ ናይ ግድን ነይሩ። ከም ተመክሮ እውን ሓድሽ ስለዝነበረ እቲ ባይቶ ስለተመስረተ ጥራሕ ፅቡቅ ክኸይድ ኢልካ ኣይትግምትና፣ ግን ካብቲ ዝገመትናዮ ንታሕቲ እዩ ከይዱ ማለት እዩ። ስለዚ ውሽጣውን ግዳማውን ዝኾኑ ዓበይቲ ፀገማት ተራእዮም ማለት እዩ። ስለዚ ንካልእ ከነላግብ ኣይንኽእልን። እቲ ውሽጣዊ ጉዳያትና ንሱ እቲ ዝዓበየ ፀገማት ነይሩ ዝብል እምነት ኣለኒ ብወገነይ ማለት እዩ። ንሱ ከም ማሕለኻ ንኩላትና ሓኒቕና ፀኒሑ። ስለዚ ካብ 2011 ክሳብ 2019 ዳርጋ 8 ዓመት እዩ ጉዕዞ ተኻይዱ ማለት እዩ። ኣብ 2 ዓመት ካልኣይ ሃገራዊ ጉባኤ ክሳላሰል ዝግብኦ ዝነበረ ጉዳይ ናብ 2019 ክሰጋገር ክኢልና ማለት እዩ። ስለዚ ኣብዚ ውሽጢ 8 ዓመታት ዘይተፋሕተረ እምኒ ወይ ዘይተፈተነ ነገራት የለን። ብሕልፊ ብፖለቲካውን ሓይልታት ብዙሕ ሰሚናራት ብዙሕ ኣኼባታት ከም መፍትሒ ተባሂሉ ይኽየድ ነይሩ እዩ። እንተኾነ ግን ከምቲ ዝግባእ ስለ ዘይተሰራሐሉ ክኸውን ይኽእል። ምናልባት ካልእ ፀገማት ነይሮም ክኾኑ ይኽእሉ። ናብ ካልኣይ ሃገራዊ ጉባኤ ክንኣቱ ኣይከኣልና ማለት እዩ።
ምናልባት ሓው ዮሃንስ ዳሕራይ ቁርቡን ብዛዕባቱ ጉዳይ ቁርብ ተቐስከር ለና ክእል ይኸውን ታብ መጨረስታ ግን ኣብ ደብረ ዘይቲ ሓደ ኣኼባ ተኻይድ ነይሩ ናይ ደብረ ዘይቲ ሓድሽ መሪሕነትን ሓድሽ ፈጻሚትን ክግበር ኣሎ ተባሂሉ ድሕሪኡ እውን ድሕሪ ናይ ደብረ ዘይቲ ኣኼባ ከምቲ ዝግባእ ክሰልጥ ኣይከኣለን ኣብ ሽረ ናይ መጨረስታ ኣኼባ ተኻይዱ ማለት እዩ ሕጂ ካባይ ከጅምራ ማለት እዩ ናይ ሽረ ገምጋም ክግበረሉ ክእል ኣለዎ ዝጉዕዞ ተባሂሉ ዳርጋ ነዊሕ መዓልታት ብዙሕ ኣድካሚ ዝኾነ ኣኼባ ኣብ ሽረ ተኻይዱ ማለት እዩ ካብዚ ናይ ሽረ ደኽመታትናን ሓያል ጎንታትና ክንግምገም ኣሎ ተባሂሉ ኣብቲ ኣኼባ ንሱ ተገምጊሙ ማለት እዩ ካብኡ ከም መንቀር ባይታ ተቆፂሩ ናይ ግድን ካብዚ ዶክታ ዝክወፅእ ክንከይድ ኣለና ንቅድሚት ክንከይድ ኣለና ዝብል ተኻይዱ ማለት እዩ ካብቲ ሽዑ ዝነበራ 18 ይኮና ውድባት ክሰማዕ ከለዋ ካብተን 22 ማለት እዩ ተን 4 ውድባት ካልእ ዓይነት መርገፅ ወይ ከዓ ካልእ ዓይነት ርእቶታት ነይሮም ማለት እዩ ስለዚ ካብኡ ጀሚሩ እቲ ኣሰናባሪ ሽማግለን ከምኡውን ካብ ፈፃሚትን ዝምራሕ ሓደ ሽማግለ ወፂኡ ብኡ ጌርካ ናብ ጉባኤ ክእትሉ ተባሂሉ ማለት እዩ ካብኡ እቲ ዝመፀ ምቅያራት ኣብ ኢትዮጵያ ብዙሕ ሓጋዚ ኣይነበረን ሓጋዚ ስለ ዘይነበረ ካልእ ነገር ክረኣይ ክኽእል ኣለዎ ተባሂሉ ማለት እዩ ስለዚ ሙቅድማ ኣብ ጉባኤ ምእታውና ሕጋውነት ክረጋገፅ ኣለዎ ስለ ዝተባህለ ሕጋውነት ናቱ እቶም ኣባቲ ነቲ ባይቶ ኣቕሪቦሞ ዘለዉ ኣባላት ፖለቲካዊ ውድባት ጥራሕ ኣይኮኑን ኣባላት ሲቪካል ማሕበራት ኣለዉ ካልእ ውልቀ ሰባት እውን ኣለዉ ማለት እዩ ስለዚ ካብቶም ኣብቲ ባይቶ ዝተመረፁ 127 ኣባላት ዝነበሩ ኣብ መጨረስታ እሕሳእያት ምስ ተገብረ ኣብ 106 ጥራሕና ተሪክና ማለት እዩ ገሊኦም ካብቲ ባይቶ ዝወፁ ሰባት ነይሮም ገሊኦም ብሞት ዝተፈለዩ ነይሮም ካልእ ምክንያታት ከዓ ነይሮም ማለት እዩ ስለዚ ኣብ መጨረስታ 106 ኣባላት ነይሮም ማለት እዩ ካብዞም 106 ኣባላት እቶም 87 ኣባላት ሓራይ ነዚ ጉባኤ እዮም ስለዚ ሕጋውነት ናይቲ ጉባኤ ምልኣተ ነይሮም ማለት እዩ በቶም ኣባላት ናይቲ ጉባኤ ዝነበሩ እቶም 87 ከምኡ ከዓ ካብተን ፖለቲካዊ ሓይልታት ከዓ ተን 18 ክእቶ ኣለዎ ተባሂሉ ማለት እዩ ስለዚ ሓውና ዮሃንስ ኣስመላሽ ኣለዉ ማለት እዩ ካልኣት እውን እታ ክልተ ሽማግለ ተመሪፀን ማለት እዩ ሓንቲ ኣብ ማእከላዊ ምብራቅ ሓንቲ ከዓ ኣብ ኢሮፓ ማለት እዩ ብዛዕባ ከመይ ጌርና ንካልኣይ ሃገራዊ ጉባኤ ክንኣቱ ንኽእል ዝብል ተቢሎ ማለት እዩ ኣብ ኢሮፓ ሓውና ዓብዱልከሪም ሙስጠፋ ሓውና ኣስመላሽ ዮሃንስ ኣስመላሽ ከምኡውን ፍስሓ ናይር ዝመርሕዎ ሓደ ሽማግለ ተመሪፁ ኣብ ማእከላዊ ምብራቅ ከዓኒ ሓውና ሑሴን ከሊፋ ኣቡልሓርስ ኣድም እስማዒል ከምኡ ከዓ ኣቡልሃማም ዝበሃሉ ከዓ ማእከላዊ ምብራቅ ከፅኑሕ ተባሂሉ ማለት እዩ ስለዚ ነዊሕ ዝኾነ ኣኼባታት ይካየድ ነይሩ ነዊሕ ፃዕርታት ይካየድ ነይሩ ማለት እዩ ስለዚ ኣብ ማእከላዊ ምብራቅ ን2018 ወርሒ 12 ክግበር ኣለዎ ዝብል እቲ ውሳነ ሓሊፉ ነይሩ ግን ምስቲ ዝነበረ ሕፅረት ግዜን ምስቲ ዝነበረ ኩነታትን ክኸውን ከምዘይክእል እዩ ተራእዩ ማለት እዩ ፈኢዘን ኣብ ኢሮፓ ክኸውን ከም ዝኽእል ግን በታ ዝነበረት ሽማግለ ቦታ ረኺቦም ኣብ ሽሞደን ክኸውን ከም ዝኽእል ተረጋጊፁ ማለት እዩ ስለዚ እቲ እቶም ኣብ ኢሮፓ ክግበር ኣለዎ ክበሃል ከሎ እቲ ባይቶ ወልሓንቲ ዝሓዞ ናይ ገንዘብ ባጀት ኣይነበረን ወልሓንቲ ዝሓዞ ነገር እውን ኣይነበረን ግን ካብ ሎታት ንወፅእ ኣለና ብሓይልናን ዓቕምናን ክንገብር ኣለና ንዝብል ዳርጋ ኣብ ናይ ዚሮ ባይታ ተመርኪሱ እቲ ምንቅስቃስ ተጀሚሩ ማለት እዩ ስለዚ ኣብ ሽወደን ብገለ ገበርቲ ሰናይ ኣሕዋትን ከምኡ ካልኣት ትካላት ዘለዎም በዚኣቶም ቁርብ ተመዊሉ እቲ ጉዳይ ነቲ መኽፈቲ ናይቲ ጉባኤ ዝኸውን ወይ ከዓ ነቲ ጉባኤ ዝኸውን ነቲ ገዛ መትሓዚ ዝኹን ነቶም ካልእ ናይ ሎጂስቲክ ዝኹን ነገራት ብኣቶም ሓገዝ ተዋሂዱ ተጀሚሩ ማለት እዩ ቁርብ ቅራቦ ዝነበራ ገንዘብ ኣብ ኣውስትራልያ ኣብ ኣሜሪካ ንሳተን ከም ዝነበራ በችማግለ ይሕበር ነይሩ ማለት እዩ
نعاقة مركز مقبار بكسر ورح سلسلة مالتي ورح بعض الجوباء يقطعوا صار ورح سلسلة أي نبرن شو عبتي ورح سلسلة عبيلو جينا خاب جنزب خاب أمريكا هم كمون خاب أستراليا لازم نسأ نتبوتاي كنا كايلوغي نواتي أم نجارستا أمر الواقع كوي نواتي شنبوت نجار عبايتا كوي سلازي تجوباء كجبر تبعي نوات ورحمت خالد متكاتا أي نبرن سلزقونه أبنائي تجوباء من دلوقتي عاتي مالتي سلازا بزوج حكاتا عينيرو نتسبب فوتي الوزن له تقريبا كيكون بشور تخيل تجوباء وتقريبا كيكون بيروقا تخيل كدميو بزح فتنة تخيل يا ما كلام بقى تجبر مالتي أبتي بياخ جبر كان زي كده ترى يدخلنا تات مالتي أب ما كلام بقى تزنبرنا شدان كنا تات نيرو قال وتوحد هذا كونا كده سلازي تا بيروبا تنكلت تشمال بالستوى هبا لساتن ناتن حالة في المكينيرو تماما كلام بقى زلوا قدامي عدل تواهيبهم كأن عيك عالم جيزنا وحالنا لهم جيزة تواهيبهم كجورا عيك عالم مالتي سلازي تا شو الاستجابة كستاي بناي كلوس مكان يرى مالتي سلازي حدا فولي زغوبا نزي جوباء تلانيرو بيرتراوي عقمي بيرتراوي حيلي بيرتراوي جوبا استخيله بدنا أول حنتي قدام واحد من بارو كاتي زبسرة حدا عبي يرو مالتي كبر هاجر أتليست أبي أوروبا مالتي بنا لوجستيك بكون بنا مدبكون مس أفريقيا هو دخلها مع خاطكم استفاقكم ما يكونوا بتاع الكبري مالتي مزقون لذن بيرتراوي عقمن بيرتراوي حيل تجبر مقعو إرتاونت ملو زوجي يرو مالتي تقول سلازي حاله زلان غميتي يرو مالتي سلازي زين انتن دمسلا حتصر زباله بزعواتي نافتي حتى بيلي زبول سنيرا مخنياتو كنت زبولكم انتي ابتي تاريخا هذا النغيناتو مالتي مزحتهم حدش نجار يكونن يوتي تقداي مالتي سلازي كابزني هنا ابتي بوباي ناتو كيلا مالتي سلازي قرب حتصر زباله سلاوي مجلسي بزعواتي نايتي زنيرا بوباي تجلسوما دحريو أبتي تلاقي برنامج نايتي نايفت سامي تزلق معتوم على أما هو دحريدا سيلام من تمسكوا بركون حال جوون كوبك تزول من تانك عليه تمجم مرتا تي موبايل خبر مقولو تنايك ت نقولش كان ودبات أخيرا نسيت تخيل مالتي زي كابلت عصرت حمشت كابلت عصر سنة صار عصرت حمشت ميازيا حياة زخونة قطعة تخيلوا أبزقات في جمجام زنبرة عبات جمجام يكون زعبات وجاي خليك خيال الله دبل تنبولتكون حيثات كله معاطي لساتهم قسام حسن زلهم دارجان وح زبالة نبوح ساعات الوسدة لا تنقل بولتكان ودبات أخيرا تخيلوا مالتنا كلتا معاطي دحريو كاب تحدش استعاتو نقر كان محجي تقرر تاني رو سيميناري مالتي أجي السيمينار بتاعم حجاز نيرو نتي جوباء تزي حلفة جمجامات يكون تي أبت جوباء تصدق زلوا نجارات يكون عبيت نجارات أبت السيمينارات مثلا بايدا فتر كلام زنيحكا صباح نقول كاتر عايكون نوابتي أبت جوباء مالتي سلازي زي ناي سيمينار وركشوب بحاول جون كانت مزنو برزم راح زنبرة مالتي لازم عبيت نتبتات تلاعيلي وقت جزاء تلاعيلي مالتي لازم حالنا تجمعهم حجز كيلو بتشوفوت زنبرة نقفتان حياة جونن دخون جونن تسد كاتحلو كذا تيلون جميرو مالتي سلازي أبتو بقى مستعدوا بقطتها أبتو مراقبة آتيها أبتو مراقبتي راح زتكوري غيرو مالتي مخنياتو كدميو أبتي workshops سرتخاتي علم مالتي سلازي زحارو فليز جوبا خاطر يتقدم حجي جوبا يزنبرة مالتي على واسط جوبا يزنبرة workshops سلازي نبورو دائما تابت جوبا آتيها أبتخطر من إيميل مالتي
ስለዚህ ኣብዚ ንሪኦ ዘለና ክስታት ብዛዕባ ናይ ዜና ሓበሬታ መሓውር ብዙሕ እዞም ንሪኦም ዘለና ነጥብታት ማለት እዩ ሓንቲ ብሓንቲ ክደግሞም ኣይደልን ግን ንሳቶም እቶም ቀንዲ ዘተኮርናሎም ኣብቲ ወርክሾፓት ማለት እዩ ስለዚ እቲ ቅድሚ ዝኸይድ ዝነበረ ክስታት ኣተሓሳስባ ነዘን ኣረብት ንሪአን ዘለና ናይቲ ስትራቴጂክ ፎካስ ናይቲ ሰብ ከመይ ጌርካ ናብቲ ካልኣይ ኦፕሬቲቭ ቪዥን ዝበሃል ከመይ ጌርና ናብኡ ከነብፅሖ ንኽእል እቲ ዝግበር ዝነበረ ኣኼባታት ሰሚናራት ብዝተፈላለዩ ጨንፈራት ማለት ኣትሊስት ነቲ ኣተሓሳስባ ናይቲ ሰብ ከመይ ጌርካ ናብ ሓደ ፍሎ ክትገብሮ ከም ትኽእል እዩ ነሩ እቲ ሓሳብ ማለት እዩ ስለዚ ኣብ ሽወደን ኣኼባታት ዝግበር ነይሩ ነቲ ወረቓቕቲ ሰብ ይዛረበሎም ነይሩ ነቶም ወረቓቕቲ ቅድሚ ምፅዳቖም ኣትሊስት ኣተሓሳስባ ናይቲ ሰብ ከመይ ጌርና ናብ ሓደ ክንበፅሕ ንኽእል ኣለና ከመይ ጌርና ኣብቲ ጉባኤ ክንበፅሕ ከለናስ ሓደ ዓይነት ኣረኣእያ ክህልወና ኣለዎ ዝብል ነይሩ ማለት እዩ ምክንያቱ ካብቲ ቅድሚ ሕጂ ዝነበረ ፀገማት ኣረኣእያ ባይቶ ገሊኡ እቲ ባይቶ ፓርላማ ኮይኑ ዝስምዖ ነይሩ ገሊኡ ናይ ሞግዚት መንግስቲ ኮይኑ ዝስምዖ ኣብቲ ናይቲ ባይቶ ኣረኣእያ ሓያል ዝኾነ ፍልያቱ ነይሩ እዩ ስለዚ ነዚ ዓይነት ኣረኣእያ ንሕና መተካእታ ናይቲ ስልጣን ንሕና ናይ ሓይሊ ቃል ናይ ለውጢ ቃልሲ ኢና ስለዚ ስልጣን ፅባሕ ንውን ኣብ ህዝቢ ዝርከብ ነገር ንዝብል ነዚ ኣረኣእያ እዚ ናብቲ ሰብ ንክተስርፆውን ብዙሕ ግዜ ወሲዱ እዩ ማለት እዩ ኣብቶም ዝነበሩ ወረቓቕቲ ሓያል ዝኾነ ክትዓቱን ይካየድ ነይሩ ማለት እዩ ስለዚ እዚ ምናልባት ኣብቲ መጨረሻ ካልኣይ ኮንፈረንስ ጉባኤ ክንኣቱን ከለና ብዝተኻእለ መጠን ሰብ ናብ ክመፅእ ከሎ ቁሩብ ኣረኣእይኡ ተቐይሩ ክመፅእ ኣለዎ ዝብል ኣተሓሳስባ ነይሩ ናቱ ድርዕቶ ወይ ናቱ ወሰኽታ ከዓ እቲ ወርክሾፕ ነይሩ ማለት እዩ እቲ ወርክሾፕ ኣትሊስት ነቲ ሰብ ኣብ ሓደ ዓይነት ኣተሓሳስባ ክመፅኡ ደሪኽዎ እዩ ነቲ ዝነበረ ጉባኤ ብዙሕ ሰብ ዝፅበዮ ስለ ዝነበረ ብቐጥታ ብዝተፈላለዩ ናይ ሚድያ ማዕክናት ካብቲ ገዛ እንዳተዘርግሐ ፎሎው ሰብ ገብሮ ነይሩ ማለት እዩ በብገበርናዮ በብመዓልቱ ይወፅእ ነይሩ ማለት እዩ እቲ ሚድያ እቶም ድሕሪት ኣጀንዳታት ናይቲ ጉባኤ ማለት እዩ ኣብኡ ተኣትዩ ዳሕራይ እቲ ዲፊኒሽን ናይቲ ሃገራዊ ባይቶ ዲሞክራሲያዊ ለውጢ እንታይ መግለፂ እዩ ንዝብል ኣትሊስት ከምቲ ዓንተ ይኩሎ ፀናሕኩ ሓደ ዓይነት ኣረኣእያ ክህልወና ክኽእል ኣለዎ ኣብ ሓደ ትካል እናሰራሕካ ዝተፈላለዩ ኣረኣእያ እንተላለካ ግን ፅባሕ ንገብሩ ዝተፈላለዩ ዓይነት ኣብ ሓንጎልካ ኣረኣእያ ስለዘለካ ኣፀጋሚ ስለዝኾነ ንዕኡ ነቲ ኤርትራ ሃገራዊ ባይቶ ዲሞክራሲያዊ ለውጢ እንታይ መግለፂ እዩ ዝብል ተዛቲሉ ማለት እዩ ድሕሪ እቲ ቃል መኽፈቲ ተባሂሉ ማለት እዩ ብዙሕ ዝበሉ ብርክት ዝበሉ ዘይ ኣባላት ናይቲ ሃገራዊ ባይቶ ተካፊሎሞ ሓውና መንግስቲ ኣብ ኣስመሮም ኣብቲ ግዜ ኣብ ወንበር ናይ ኢፒዲፒ ዝነበረ ማለት እዩ እዚኦም ተማሲል ዝነበሩ ማለት እዩ መንእሰያት ካብ ኣሜሪካ ዝመፁ ድሕሪኡ ኣብቲ እቶም ዝመፁ ኣካላት ካብ ዝተፈላለዩ ቦታታት ነይሮም ካብ ማእከላይ ምብራቅ ካብ ሱዳን ካብ ቀጠር ካብ ሱዳን ኢትዮጵያ ኣውስትራልያ ካናዳ ሰሜን ኣሜሪካ ከምኡ ከዓ ካብ ኤሮፓ ካብ ብጣዕሚ ብዙሕ ዝበለ ሃገራት መፅኦም ስለዚ ሓደ ካብቲ ቻሌንጅ ዘጋጥመና መጀመርታ ናይ ቪዛ ሕቶ እዩ ምክንያቱ ንሽወደን ንኸተምፅኦም ሰባት ኣብ ሱዳን ዝርከቡ ኣሕዋትና ኣብ ኢትዮጵያ ዝርከቡ ኣሕዋትና ንዓኣቶም ንሽወደን ንኸተምፅኦም ብጣዕሚ ከቢድ እዩ ማለት እዩ ትፈተነ ተኻይዱ ንኩላቶም ዳርጋ ተሰይዱሎም እቲ ወረቐት ማለት እዩ ሓደ ክልተ ጥራሕ ዝቆንዖም ተደይኮዮም ካልኣት ዝቆንዖም ኣይነበሩን ስለዚ እቶም ሄቪ ዌይት ናይ ፖለቲካ ዝበሃሉ ብዙሓት ኣይመፁን ማለት እዩ እቶም መራሕቲ ናይቲ ውድባት ነበሩ ግን ነቲ ጉዳይ ነቲ ጉዳይ ስለዝባረኽዎ ካብ መጀመርትኡ ናታቶም ወከልቲ እውን ስለዝነበሩ ቅድሚኡ እቲ ናይ ሽረ ኣኼባ እውን ተኻይዱ ስለዝነበረ ብዙሕ ዝሓቡ ክተቱ ኣይነበሮን ንክመፁ ግን ንኩላቶም ተሰይዱሎም ማለት እዩ እዚ ሕጂ ዝገልፆ ዘለኹ ንኩላትና ክሊር ንክኸውን ማለት እዩ ስለዚ እቲ ጉባኤ ዳርጋ ብምሉአን እተን ኣብ ዓለም ኣለዋ ዝበሃላ ትዝርግሐ ናይቲ ባይቶ ዝነበሮ ነይርዎ እዩ ማለት እዩ ይብዛሕ ይውሓት ነይርዎ ማለት እዩ ስለዚ ብዝተኻእለ መጠን ነቲ ዲሞክራሲያዊ ናይቲ ክስታይ ኣብ ግምት ዘእትወ ጉባኤ እዩ ድሕሪ እታ ሽማግለ ፀብፃባ ምስ ኣቕረበት ኣብቲ ምምራፅ ናይታ ሰክረታርያ ኢና ኣቲና እዚ እቲ ምምራፅ ናይታ ሰክረታርያ እውን ከምቲ
أبكار جوائتات بزح حكاتا عن بزح حبوا بتوتنا يقولن نيرويو تاشمال الله خميلات مصر كميلات مرز غير زوج حدا خطري توتات نيرويو دخول جنا مجرسا نتاز نبرت سكرتارا سكرتارا إلا مالتي نزبو بعين مرحوم مالتي قال سلام شمالي أبتديت نبر حاونا بشير إسحاق ومن سفر ساتهم بوموتي كميوتي وبعين أبزهم لبسحة كانتهم قريبون سلسلة نبت جوائل المتاو تن سلسلة كايداز نبرة عبيتي تن موتر بينكسر حزب على نبرة مريحنا تاعتنا جوبات هذا نبرة حاجة على الشمال ما يشنا في النبرة كان حوار شمال له كان سنة عميتين تصاميتين زغمت زيادة سلسلة كمون كركر كوين كسر حامس كاره ناف جوائل ناتفين وسلسلة كلها زيادة نناتن قدري يرووني ما تياب جوائل المحوات أما جرستات سيمينارات كانت نبرة نفتا سنة وشمال اللي خيرنيو تزغير مستقبل على وساطات من داخل مالكي أما جرستات ما يبقى البالتوك أخيواتك بالجميلون يبقى الدنبر سيمينارات ممكن بالجميلون أخيوات مالتي أما جرستات لتن كلته ورقابتي نعاتن فاينلايز عبتقو بقى بالتعلم مالتي كابون تا زنبرتنا مسجان نيتا سنة وشمال له نعاتن مسجانا تغير بلوماتي شو عم تفتح مصداق ما يسندات بوايعاتي مالكي سلازي كستاي أبوز وريفورتوا حونا برهان الله وكانت الله بعد شو بنير مالكيهم سلازي قليل يكون نير تبوايع دحرا بوايع مثل بوايع راح يكون كانت تدفر بوايع حدث رأي نختاراتو نابات فيجنات كان ختم قراري نهارك حيال جونن دخل جونن تمزن سلازي كنا بحر بوايع راح سلازي كنا نايم الدنيا كامل تعب سمون جواي رمادتي غليظ من جواي نبرن ولا قا مثل أواسا في الرأي خلنا تبصري أتليست شديش ممكن يروحون في الأواسا زين حالميت يروحون راح يروحون خيري هذا سيسو حدا شديش الزمن راح يروحون خيري أنت هنا بن في التعب زكاة نبرة بزحات كامي مرهق زخونة أخي بكات اليوم مالتي سنة أم نجارستا لازم تزرق حنجر مالتي تن سنداتنا تن political charter نظام الأساسي وتقاطع المساق السياسي بحال مالتي نعاتنا تن كستات غيرنا مالتي تن هنسحبها سلازي جاتن كابت زنبر كستات كابت زنبر نايكل محجي بوزح في اللياتي يقولون جن أبتي أسار حنايتي فتسان بيت صحبة مزحدش مدرخ زخي مزحدش فيجن زخي قال مكيارات بيت صحبتات تقبر المتباهي كالاي تقصري نايكل محجي زنبر بخلو قصر هنكينا نخلنا مخنياتو تقصري كابتات عند أشجار زنبر يماتي أتقال ما هاجر مباهي بتاع ما شجار زنبر كميتين اسمع شو حتى أبارات دور بايتو مالتي بخلو حزنا هنكينا نخلنا كوردار المتباهي داتا سنوات ما قبل 53 قريب نيرو عم نجارستالن اب 60 حالن كيلو مالتي سلازي ابزي ابتي استخايد اخيوانا بوليتيكا ودبا استخايد اخيوا اتنا كوتاون سري اتنا كوتا اتليست تن بوليتيكا ودبا كمي سرحا خلالون تي تنسيف من كمي كانوا تقول كسوات كمي كودالو نزل نجي اتهم ون أقمت زوتوي نيرو مالتي سلازي في سمع نايت البوليتيكا ونحركات مولو نيرو شعوتهم ممرات نايت معكلاي مريحنت تخايدو مالتي عاد ممرات نايت معكلاي مريحنت توم زنورو باكاب نيرو توم زينورو مبحتهم كاب السودان إثيوبيان بزحات زينورو تناهاتهم بوتادن حازي نيرو حاجي سلازي نبرة تبوتا كمبوتهم توحيد مالتي سلازي عم نجارستا سسان حالن زعبالاتا ما كراي مريحنة تبايتو مريس وجي مالتي سلازي كابونيوتي بتسان بيت صحبت مالتي أبتوشتي ما كراي مريحنة سقب أخيبا مالتي كابو زمتريهم دلهم شوقات سبات كان
አባላት ፍጻሜ ተመሪጭ መጀመር ብዙ ሐካታ አኔሩ ሚዲያ ብዙ ዘረባታት ምን ተሰሚዒ ማለት ግን ተምዝነበሩ ዝምስክሩ ነገራት አለው ማለት በዲሞክራሲያዊነት ሆነ በትዝ ነገር መንሰራራት ያቆል ዘውሾ ሐካ አባላት ተተስታይ ሙሉ ሙሉ ድምጽ ተመሪጭ ማለት አባል ማከላሽ ማግላ ሐውና ሐሪ አብዱልሎም ሳና ወአዋና አህመድ ድሪስ አህመድ ወን ኔሩ ማለት ስለዚህ ከኔ ከምዝ ነበረት ፕሮሰስ ዳርጋ ለሁሉ ሰብ ቆልዕ ዝነበረ ማለት ሐውና ነጋሽ ዑስማን አቡ ወንበራይ ባይቶ አቡ ወንበራይ ፈጻሚ ክመጽ ኮሎ ሐውና መሐመድ ሰፈር አቡ ላይ ምክትል አቡ ወንበር ኮይኑ ሓጺ ማለት ሓፍትና ሓናን መሐመድ ሳልሕ ዛዕባ ናይ ፋይናንስ ናይ ማስ ኦርጋናይዜሽን ካ ኢድሪስ ኑሩ ማለት ኣነ ብዛዕባ ሓድሽ ብጽሕፈት ዘጥና ብዛዕባ ናይ ዲያሎግ ዝብል ማለት ብዶክተር መሐመድ በሽር ዝምራሕ ከዓ ሓደ ብዛዕባ ናይ ዘተን ስኒትን ዝብል ቅድሚ ሕጂ ዘይነበረ እቲ ዝበልኮ ማለት እዚ ሕጂ ሓድሽ መድረኻት ዝመፁ ዘሎ ናይ ኣክላሉ ናይ ምሁራት ናይ ደቂ ኣንስትዮ ናይ ካልኣቱን መፅእ ስለ ዘሎ ምስ ኩሉ እዚ ኣክንዲ እቲ ቀደም ቤት ጽሕፈት ናይ ፈጻሚት በቦንበር ጥራሕ ዝኸይ ዝነበረ ነብሱ ዝኸኣለ ትካል ክህልዎ ኣለዎ ነብሱ ዝኸኣለ ቤት ጽሕፈት ክህልዎ ኣለዎ ካብቲ ባይቶ ወፃኢ ዘለዎ ኣካላት ከመይ ጌርና ክንዛበብ ንኽእል ምስኣቶም ከመይ ጌርና ናይ ሓባር ስራሕ ክንሰርሕ ንኽእል ምስኣቶም ነብሱ ዝኸኣለ ቤት ጽሕፈት ክህልዎ ኣለዎ ተባሂሉ ዶክተር መሐመድ በሽር ዝመርሖ ሓደ ቤት ጽሕፈት ተቢሉ ማለት እዩ ከምኡ ሓውና ሃይለማርያም ናይ ወፃኢ ጉዳይ ኮይኑ ኣብዚ ኣይ ቲንክ መዚድ ይመስለኒ حاونا هاي المريم ناي وزاي بدأ بسحبت كون تميزيزو حاونا أحمد نجاشكا كابوران ناي ميديا ويكاب زعما ناي زينا كتكون تميزيزو مالتي كابونيو تي أبتنا بيت سحبتنا ناي حابلي تنزورنو تقدام يزجبر ناي سرعات مالتي ناي زوباتات نجبر بينا مالتي أبزو قلنا يزورلو حاوي محاري كيداني أبو ومبر ناي مول إيروبا ناي بايتو حلافة كونو تميزيزو مالتي أب سمين أمريكا كومو دفتراو زبهال اللو أب سودان حولا جمال سيد زبهال أما كلاي مبرا أب أستراليا أب إثيوبيا هالو مالتي سلازي نا إثيوبيا قنا حتى ملكت هالو مزدو لغنطات أب أستراليا قن حولا الأمين هالو مالتي سلازي أبيت سحكت زون نايمان إسياتن دكالشتين زبهال تكلمون هالو مالتي سلست مجمرتا أبتي تسعميت زجبرنا نزل تدحال كله تكلا وصراحة نسرح كنا لنا أتليست أتنقل تعامل وهبنا نازل واحد كالمحجي تيز نبرة خالات نايم الواحد يكون بخالي يكون بزح كسرح يسنحن حجيكن تكلا وصراحة سرح كلا الوين حال خبر جورزنا زنيلهم عند أخيوان مالتي أحياء وكانت تيز نبرة قوية قبل كل عقل معالتي تنزل براش ما قلتها نايتي ختمة خونا قال يخوون لا تسرع خير لون كم محدش كحدثات خلال لون مالتي قال بوتنشال كود لغل قال عاد سارح كود لغل سلازي مجمرتان لتوم ناي زوباتات تنزيزهم دحبتهم ناي زوباتات كعاد تي أخي بحث جبر على لون تواحد مالتي سلازي أعطي كأدميت ناي بيت صحبتات سراحات مغالي انتاي تسريحو دبل كقنبت مالتي كاب ورحي حمشتي أبيلي تفتساني بيت صحبت سروحو جميلو مالتي كساب حجا سراش اليوم زولو كدميو حوجون أبي أخص معهم قلت مالك قهوات أناي قمقام حتر زبالت نقرنا حبي ما أحط المسام خمطاتو بما فارس رحمة الله جان ناي قمقام بزملكت بحري ناي ستوكهولم كالاي غوباينا أخيرا تابعنا لنا بزعبا وصيت نايتي غوباي كنحضر أبو بزرزر تزارينا لو نيرنا حجي نقالهم دغمايو كون جنكا قلبل كام تبعكو قلبل أتي بايتهم زي قلة صنحي بتشحن 11 جميرو نوح عمتات
كمتي هزبن توم حوالات نايت بايتون جتصبي وخينهم ليس حي دقاقنا نقولصو قدايو سلامتاي كومو خينو نزبل أب شراء بخلتشع عصر شو حتى نسفت زي أخيرات تجيرو نيري أبت أخيرات إتي زتبصح جمجام نتايو بقى إزي حمق نايتن بوليتيكا ولدباتيو بزول جمجاميو تعاسي مالتي بوجناي ومزحات سباتون كاو طلق إلكا أتيغاس كان بحفش ونخلو دخام نايتن بوليتيكا ولدباتيو إلكا كامعتاو كاو طلق إلكاو بدرجة ودبتيو بدرجة والكسبات أبتي زحالة مسرح زيادة تبعت غيرهم زيادة وديلهم كبهالو زغلو أو أتينا أنت نزارمون محاشن يروز بالريجونيو جنكا كسعكم زدفرنا يعني برد مغياتو تا بسلام كتوصع كتقل تي قدلتات كلها ندير لنا الكام حلاوه راح يرمبر ምናልባት ናውል ከሰባት መጽኻ አከለ خمس ጌርካ እንካ አምጽ ጽፋ መስጣቱ ምናልባት ወርሕ ዝሓሰብካ አኺር ዓመቱ ናይ ወዳኑ ግን ካብ መሳገር ይቆይኑና ነው መሳገር ኮይኑ ዘሎ ካብ ኣብ ምድስካል ኣቲዝ ነበረ ባይቶ ኣብ ካልኣይ ጉባኤ ኣቲዩስ እንተባሓደ ከስርሖ ዝኽእል መሳገሪ መሪሕነትን መሳገር ፕሮግራም የሚሩ አሎ ከባልከር በስተረፈቲ በመረት ተኸደ ጉዳይ በቃ ዘን ፖለቲካው ዳት ወይቱ ባይቶ ናይ ፖለቲካው ድባትን ሲቪክ ማህበራትን ወልቀሰባት ዘለዎን ስለዝሆነ ካብዞም ኩሎም መኔም ማጥፊኦም ኢልጋ አትራስ በቃ ዘን ፖለቲካው ድባት እንተዝጥያ ነይረን እትኻለ ምጣዓየ بزبل جمجامي وتحالف مالتيو سلازي اتزنبر قلت كل انتم اكلات ناي بايتو زقنا بوليتيكا ودوات كسكو ما يتغير مالتي كان زي حلوه دوسكولو صنحه نحن كله استجبر جمجام ناو غبايا حتى لصحت خل شماغله تمزيزا ناو ابتو كالاي غبايا اتينا لنا مالتي اكلاي غبايا قدم ምናልባት ኔሩ እንተሆይኑ ግን ካብ ዝያዳ አትኩሮን ገብረሉ ዝተደየን ዝተገበረን ጉዳይ እንተሎ ንሕና ከም ባይቶ በይንና ጥራሕ ኣብ ንወስሐ ነገር የለን ዝብል ኣረኣያ ኣብ ኩሉ ኣባል ባይቶ ክሰርፅ ምባል ማለት እዩ ንሕና ኣካል ኣምሳል ናይቲ ቃልሲ ኢና እምበር ገበርስን ሓደትን ኣይኮነን ስለዚ ኸ ኣብ ቃልሲ ካልኦት መሓዙት ኣለውና نظام حجي أبز بايتو زيلو أكلات بستخدم متن كابتن حجي زنبرة بنتات وسيلنا بحوار كسر حلو من جد الفتار زبل الرعاية كسر فنتجرو كم زغل بعد سنة كم حجي أب فتام بيسحبت زي نبرة بيسحبت أب فتام بيسحبت كله تجرو نسوق أزناي ديالوج ويناي زتن نحن نقول سنيتن زبل بيت صحبات مباري مالتي كندو صرحو نقولن أب بايتو زيلو أكلات قدم نتوما بايتو زلو زيادة سنتما مصرح مبار كما حالي مغا بايتو زيلو ودبحتنا رخبكا نايزتي مدرحاتنا فتركا ويلو حديرو حادث سلال جيرنا نقولو من قد مفتار زبليو إذا كسب حجي دحم زبانة أنفت زحازة يمثل كاب سؤال كاب معدو تحدى بقالو تقامر أي وسيلة بقالو تبع وانت راح تنزار بالمقبار دحم أنفت تحزمس هذا هون أبنت لو مشيت مثلاً لو مشيت أنا يبعتوك ستايل سيشن أمر جميل أوكي؟
ቲዲፒ ወኪሎም ዝቀረቡለው ካብ ሓድነት ኤርትራ ንፍትሒ ከምኡውን ናይ ግንባር ሃገራዊ ግንባር ኤርትራ ዝተባሃሉ እውን አብሮ ናይ 4 ውድባት ወኪሉ ዝቀረበሉ ማለት እዩ እዚ እንታይ እዩ ዘርእየና በቃ ቅድሚ ሕጂ ዘይነበረ ተበግሶታት ይውሰድ ምህላው ካብ ናይ ፓውቶክ ሓሊፍካ እውን ከም መደብ ተታሒዙ ዘሎ ኣብ ሓደ መድረክ ኮፍ ኢልካስ ንሓባሩ ሓደ ፅላል ጌርና ንፈደሉ መንገዲ ምፍጣር እዩ ማለት እዩ ኣብዚ ጉዳይ እዚ እቲ መንፈስ ክረአ ከሎ ካብቲ ቅድም ዝሓለፍናዮ ሎሚ ዝያዳት ናይ ስምረት ሸውሃት ዝዓበየ ይመስል ብኩሉ ሸነኽ ማለት እዩ ኣብ ባይቶ ዘሎ ይኹኑ ባይቶ ዘየሎ ኣካላት እቲ ናይ ሓድነት ሓደ ኮንካ ናይ ምስራሕ ደጊም ዝሃገር ዝሰረፋ ነገር የብላን ሎሚ ፍልልያትና ኣወንዚፍና በቲ ከስራሕና ዝኽእል ኩነታት ክንሰርሕ እንተዘይክእልና ብታሪክ ተሓተቲና ዝብል መንፈስ እንዳዓበየ ከይዱ ምህላው እቲ መድረክ እውን ዝሓገዘ ይመስል ስለዚ ናትና ተስፋ ከም ባይቶ መጠን ኣብ ዝሓፀረ ግዜ ኩለንተን ፖለቲካዊ ውድባት ሲቪክ ማሕበራት ኣብ ሓደ ፅላል ኮይነን ክሰርሓሉ ዝኽእላ መድረክ ምፍጣር እዩ እዚ መቸስ ብልሙፅ ጥራሕ ክኸይድ ኢልና ንፅበዮ ነገር ኣይኮነን እቲ ስርዓት ኣይግደፍን ብኣንፃሩ ነዚ ንኸዶ ዘለና መስርሕ ከተዓናቕፍ ብዝተፈላለየ ዓይነት መንገዲ ክፍትን ዝኽእል ምዃኑ ብግምት ንእቱ ኢና ብወገን ብሃይማኖት ብዝተፈላለየ ካልእ መንገድታት ብስውር ይኹን ብቐጥታ ካብ ስርሑ ጠጠው ክብል ስለዘይኮነ በብእዋኑ ከጋጥም ዝኽእል ፀገማት ከም ዝህሉ ኣብ ግምት ምእታው ፅቡቅ እዩ ግን ከዓ ንሕና ኣብዚ እዋን እዚ ዝኾነ ይኹን ምኽንያት ክህሉ ኣይክእልን ካብ ህዝብን ሃገርን ምድሓን ቀዳማይ ኣጀንዳ ሃገርካ ካብ ምስራሕ ወፃኢ ካልእ ካብኡ ዝሓይሽ ኩነታት ወይ ቀዳምነት ክንህቦ ዝግባአና ካልእ ኩነታት ስለዘየለ ኣብዚ ሰጢምካ ምስራሕ ጥራሕ እዩ ከድሊ ስለዚ ባይቶ ብወገና እቲ ቁንዓንፈት ሒዝና ንኸይድ ኣለና ዝብል ርእይቶ ኣሎ ጉለታት ከጋጥም ይኽእል እዩ ግን ከምዚኦም ዝኣመሰሉ መድረኻት እናኸፈትካ ህዝቢ ዝሪኦ ገለ ጉለታት እንተደኣ ሃልዩ ካብ ማንም ግዜ ንላዕሊ በቃ ጉለትካ ክጀካ ክትረመሉ ዝኽእል ኩነታት እናፈጠርካ ከማኻት ካልእ ወፃኢ ካልእ መማረፂ የለን ዝብል እምነት እዩ ዘሎ ስለዚ እቲኣ ናይ ገምጋም እትምልከት እዚኣ ሓፈሻዊ ካብኡ ንላዕሊ ክንደፍር ኣይከኣልናን ማለት ድሕሪ ሕጂ ቁሊዕ ክንብሎ ዝግባአና ነገር ኣሎ ማለት እየ እዚኣ ከስምረላ ድሊ ምክንያቱ ኩልካ ብጃምላ ትሕመየሉ ነገር ክህሉ ኣይግባአን ድሕሪ ሕጂ ኣብ መስርሕ ትዘጉደለ ብትክክል ካብ ጉድለቱ ብንፁር ተቐሚጣትሉ ጉድለቱ ተሰኪሙ ተኣሪሙ ጥራሕ ክኸይድ ይግባእ እምበር ብሓፈሽኡ ናይ ኩላትና ጌጋይ ናይ ኩላትና ድኽመት እናበልካ ዝሕለፍ ቁሩብ ንቕድሚት ዘኸይድ እውን ኣይኮነን ካልእ እቲ ብሕመቕና ዘይረኸብናዮ ነገር ንኣብነት ሕጂ እዚ ናይ ካልኣይ ጉባኤ ናይ ሽወደን ብዓቕሚ ናይ ኤርትራውያን ዝዓቕሚ ናይተን ውድባትና ናይ ህዝብናን እዩ ተገይሩ ዝብል ሓቂ ዘሎ ሓቅነት ዘሎ ክሳይ ኣሎ ከም ተመክሮ ግን ከዓ እቲ ዝኸሰርናዮ ከም ክሳራ ጥራሕ ይኽረአ ዝግብኦ ብሪኢቶ ንኣብነት ፈቆዶ ሃገራት ከድናስ ሓገዝ ሃውና እናበልና ንልምን ኣለና ካብ ካልኦት ሃገራት ትረኽቦ ሓገዝ ፅድቂ ካብ ኢትዮጵያ ትረኽቦ ሓገዝ ሓጢኣት ጌርካ ክረአ ኣይግባእን ምክንያቱ ልክዕ ከምቲ ካብ ዝተፈላለየ ዓይነት ሃገራት ከድና ሓጉዝና ንብሎ ዘለና እቲ ሕጂ ጠፊእና ዘሎ ሓገዝ እውን ከም ክሳራ እዩ ክረአ ዘሎ ማለት እዩ ንኣብነት እዚ ዝሓለፈ 8-7 ዓመት ባይቶ ካብ ጅምራት ሒዙ ካብቲ ዝኾናዮ ንላዕሊ ማለት
نفعنا نيرنا أنت نخون نابا توا قاعد هذا ما أتنا كم متكاتنا يسرعتون ترانا مو حجز قبر زلو مس إساس سمع أكند مس إساس مستبايتون مغنى نير حيلنا وزينا نيرنا تنون لازم بحمقنا زخسرنا يا نجار كم زلو جير كام وساد صبوغ مثلا نعمل زمان تكون هذه عليك على أوروبا ده خما كلام راح حجزكم تتولنا مبين بلن بحمل فاين عم كبر مالتي ولا تنقروا بتاعه السودان اللي حجزكم هاي تولنا حج مبين بلن جبتهم حجزكم تتولنا مبين بلن إثيوبيا لكم يخرج بالباقي مثلا سلازي ده حجون بمنفعتنا خمس زخل نايبروا بتيهم نايرحق حجرات الدقر بحنقو فايكن كبل مسمتنا نام معلق نوعلو كل زكالنا حنجبر زقبقنا مقنا فليتنا بقى نزا حجاتنا يزلنا جن بعامل إيرتراويان كم بقس كم نغلن بعامل إيرتراويان كم نجار نجبر كم نغلن زخنا أي حجرة وروعي كان مسكريو مالتيو بزعبا زي زوانا خالق كما سزغب حتون طلو فتاز فتاهم للسلبية ونالي Thank you, Johnny. Johannes. سلازي نحطون ريتون ديركو في مالتي قلنا بحسب من تقولنا في حجي لحرتي ساب قنبة اللي حنيرة سابتي فتصاني شمال من لازم مالتي أي تفوكس نقول الحريق انتهينا يقرأ جديد لحالك أوارح نزل كنا هاتي كاتوم مالتي نعتن تكالاتي ماتي تكالا وصار حنوتو أو بينات بينا ماتي بورح حمشت قدام أي أخي ونايتي تسامكم سجبرنا لبسنا مسارحنا أبصرح كنت تجمير مالتي سلازي أنا بوجين تسرح له هو بيت سحبت مالتي زعين الزبلان حزنا وتينا مالتي حجز إنه أتليس ورح شوحك ورح حسرت حاله شوحك إذا حاله في مثلا سمعتي كودا نيرو تنايسر مالتي تبدأ إجناء الراحجة أتليسني حارسوا من دونكينا لنا مالتي قلت أن الزباتات المقالات غيرنا مالتي سلازي إذا لو معانت ذا أخي ولا يورخلنا أبير زبا أستراليا لو معانت لك بارالم سنة أخي ويبورو له مالتهم أبا أستراليا ميلبرن أوريدي تشانفر قيبو له أبشورن أبدا حالة ورح مالتي كمون أب السودان أب السعودية العربية تخيل نماتي نايلن نكاز لو معانت نكايد زلنا مالتي سلازي تي ناي أوروبا خمس زبون كوتن زباتات أبستفن عليه زلوا ناس لازم الله كل بحثر زبالة نحاو محاري نشوف لزلوا بومبر ناتنا أوروبا زلوا كالاتون أبزي بلان زلنا خلت كمسرة زلوا أنا فرون الله أنا لازم حسر زبالة نحاو محاري هو قربتي برنامج نا أوروبا زلوا زلنا راي تي دحنا بايتانا يبايتو كمزي أو وانساس ملاش كل من حاول إدريس كجلد سنة ينيرو تي حلفة حليفو نقدمي كن كيد علينا بزبل بنهاري دبايتو تبقيس له من حاول إدريس كترنا زنيهم نايزو مقصد تنبار إذن قبرو زلنا على مصر أنا كوابيتاتن عادتاتن يخيد على مالي سلازي إذن صار زلنا وتصيب نايتي كمحجز نبرة استقامنا برتعينا تأساسر قطعنا كن زي عبز كان أي هجرة بايتوز قبرناه وحيدنا نتا الرخيتي زخيدنا سلازي ترى بيله زلوا زتخيله شوادن برو تي شافر بعد الشباب يسلو مالتي لك عبتنايتي كان أي هجرة باين زتخيل المنفس وهم جميلنا أب إسرائيل أب فرنسا كل جاي نبرن كان بحدش كن جمرو تبقي سنة لنا فلا بإسرائيل رود سرح جميرو بسمو زلو حد نبي تران فتحي لحنزو أنا ركبات تجيرو كتبغان فتحي زلو مالتي أبزي كايدا لنا أب جرمنون أبي فستيفال تخيل بيروح محجي أب
ዝመፅእ ዘሎ ሰሙን ኣብ ኖርዌይ ከነካይድና ስለዚ ብከምዚ ነቲ ሓዊ ድሪስ ክገልፆ ዝፀንሐ ናይ ግዜ ሰሌዳ ቁሩብ ዝሒድናዮ ዘለና መጅሙዕ ክንከይድ ንፍትን ኣለና ማለት እዩ ኣብዚ ከምዚ ዝተገልፀ ግን ምናልባት ነዚ ባይቶ ሓዊ ዮሃንስ ኣስመላሽ ከም ዝገለፆ ዘድልዮ ፀጋታት ኣሎ ስለዚ ናይ ቅዳም ሓገዛት አንጎፎ ኢልና ክንቅበል ከም ዘለና ቁሩብ ተገሊፅልና ኣሎ ውሽጣዊ ዓቕምና ግን ዝያዳ ክሕይል እዚ ንገብሮ ዘለና ስራሓት ከዓ ምእንቲ ኣድማዕ ክኸውን ኣብዚ ዘለና ከነበርክት እዚ ጋጣሚ እዚ ምሕፀን ግቡእ ናይ ኣባልነት ክፍሊት ኣሎ እሱ ዘይኮነ ካብኡ ንላዕሊ ግን ብዝከኣለና መጠን ነቲ ባይቶ ንሓይሎ ሕጂ ክንሕግዝ ንደሊ ወሸቡት ቴንክ ዩ ሓው መሓሪ ስለዚ እዚ እቲ ካብ ዝኽብሎ ዝፅናሕኩ እቲ ካብ መጀመርታ ድሕሪ እቲ ናይ ፈፃሚት ኣኼባ ምግባር ትካላዊ ኣሰራርሓ ከይድ ኣለዎ ዝበልናዮ ማለት እዩ እቲ ተን ክገልፀ ዝፀናሕኩ ብናይ ስርርዕ ዝምልከት ጉዳይ ንሱ እዩ ዘሎ እቶም ፎካስ ተገይርሎም ዘለካ እዘን ሕጂ ሓዊ መሓሪ ገልፂ ዝፀንሐ ማለት እዩ ኣብ ገለገለ ሃገራት ዝፅቡቃ ዘለዋ ዝመፅ ዘሎ ሰሙን ንኖርዌይ ክንከይድና ማለት እዩ እዛ ቆስሎ እውን ልሙዕ ከም ነይሮም ሓንቲ ኣኼባ ነካይድና ማለት እዩ ሓዊ መሓሪ ዘለዎ ማለት እዩ ኣብ ናይ ኤሮፓ ስለ ዘሎ ናብታትና ዘርና ክንገብርና ማለት እዩ ብዛዕባ ናይ እስራኤልን ናይ ፈረንሳይን ከዓ ከም ዝገልፆ ዝፀንሐ ኣሎ ማለት እዩ በተን ካልኣት ቤት ፅሕፈታት ከዓ እንታይ ተሰሪሑሉ ንዝብል ምናልባት ሕጂ ብዛዕባ እቲ ናይ ሚድያ ወይ ከዓ ናይ ዜና ዘሎ ማለት እዩ ሓደ እቲ ናይ ኤንሲዲሲ ዝብል ዝነበረ ዌብሳይት ኦልሬዲ ዕላዊ ስርሑ ጀሚሩሎ ማለት እዩ ናይ ትዊተር ናይ ካልእ ዝኾነ እውን ይኸይድ ኣሎ ማለት እዩ ካብተን ሓንቲ ዝገበርናዮ ሕጂ ኣብ ሱዳን እቲ ሓንቲ ጀሪዳ ኣላ ማለት እዩ እታ ጋዜጣ እቲኣ ኣልተያር ሱዳን ትበሃል ማለት እዩ ኣብኣ ናብ ኩሎም ሱዳናውያን ትበፅሕ ጋዜጣ እያ ማለት እዩ ስለዚ ኣብኣ ምስኣቶም ኣብ ሓደ ስምምዕ ኣቲና ኣለና ንህዝቢ ሱዳን ኣትሊስት ብዛዕባ እቲ ናይቲ ክስታይ ብዛዕባ ኤርትራውያን እንታይ ኢና ዘለና ከመይ ኢና ዘለና ዝብል ንመጀመርታ ግዜ ከምኡ ዓይነት ተረኺቡ ማለት እዩ ኣብቲ ዝነበረ መንግስቲ ዝነበረ ብኩሉ ማሕለኻታት ሒዝዎ ስለዝነበረ ነቲ ህዝቢ ሱዳን ክትበፅሖ ኣይትኽእልንኻ ነቲኡ ዘሎ ኤርትራ ክትበፅሖ ኣይትኽእልንኻ ሕጂ ግን እዚኣ ኣልተያር ትበሃል ጀሪዳ ማለት እዩ ወይ ጋዜጣ ምስኣ ሰምዕ ተኣትዩ ዘሎ ስለዚ ካብ ዝመፅእ ዘሎ ወርሒ ኣብ ደሰምበር ማለት እዩ ካብኡ ክጅምር እያ ማለት እዩ ኣብኣ ሓደ ፔጅ ንዓና ተዋሂብና ኣሎ ማለት እዩ ብዛዕባ ናይ ባይቶ ነብለሉ ንሳ ከዓ ናፊዛ ትብል ማለት እዩ ናፊዛ ኤርትራ ትብል ወይ ከዓ መሳኩቲ ኤርትራ ወይ ከዓኒ ናይ ኤርትራ መስኮት ኢልና ሰሚንያ ኣለና ማለት እዩ ኣብኣ ብዛዕባ ባይቶ ኹን ብዛዕባ ምንቅስቃስ ኹን ብዙሕ ነገር ክተብል ማለት እዩ ቁሩብ ምናልባት ምስቲ ክስታት ክብር ይኸውን እዩ ግን ካብተን ሓንቲ ተዓቁድ ጌርና ዘለና ወይ ከዓ ምስኣቶም ኣብ ስምምዕ በፂሕና ዘለና ማለት እዩ ካብኡ ቀፂሉ እቲ ካልእ መሽሩዕ ተታሒዙ ዘሎ ከዓ ብዛዕባ እዚ ናይ እዚኣ ማለት እዩ ብዛዕባ ናይ ቀነዋት ናይ ኤርትራ ዝብል ወይ ከዓ ናይ መሽሩዕ ናይ ቀና ፈዳእያ ልምፅል ወጠን ዝብል ንዑ ኢና ተቢልና ዘለና ማለት እዩ ሕጂ ንዓኣ ኣብ ከምቲ ክበሃል ዝፀንሐ ናይ ግድን ናይ ካልእ ምወላ ከድልየካ ናይ ደገ ምወላ ከድልየካ ኩሉ በዓልካ ጥራሕ ክገብሮ እውን ከቢድ እዩ ብዙሕ ፃዕርታት ይካየድ ኣሎ ካብቶም ሓንቲ ዝረኣናዮ ጉዳያት ግን እቲ ኣትሊስት እቲ ንዓና ከም ጅሆ ሒዝና ዘሎ ጉዳያት ማለት እቲ ዓዋቕ ዝሕንያ ዝበሃል ወይ ከዓ እቲ ናይ ሓንጎል ክስታያት ማለት እዩ ስለዚ እዚ ንሕና ነቲ ዘሎ ፀጋታትና ክንጥቀመሉ ዘይንኽእል ስለምንታይ ኢና ንዝብል ንዓኣ እትኸውን ሓንቲ ኮሚቴ ቆይማና ማለት እዩ እታ ኮሚቴ እቲኣ ነቲኣቶም ኣትሊስት ነቲ ዝነበረ ቅድሚ ሕጂ ናይ ተመክሮ ኹን ነቲ ካልእ ይኹን ንዕኡታት ተብል ማለት እዩ ስለዚ ምናልባት ዝኣት ንሪኦ ዘለና እታ ሰዳ ኣሲራቶላ ጎቲትዋ ክኸይድ ምኽኣለ ነይሩ ግን እቲ ሓንጎሉ ሒዝዎ ዘሎ ማሕለኻ ተኣሲሩ ኣለኹ ጥራሕ ስለዝብል ዘሎ ደው ይብሎ ማለት እዩ ተደይኮነ ግን ሒዝዋ ክኸይድ ምኽኣለ ስለዚ ንዓና እቲ ብሓንጎልና ኣሲርና ዘሎ ከምዘይከኣል ጌርና ንሪኦ ዘለና ክከኣል ከም ዝኽእል ክንገብር ክንክእል ኣለና ምክንያቱ ሓደ ተመክሮ ዝዓንተ ወይ ዝገልፆ ዝነበርኩ ማለት እዩ ኣትሊስት እንተ ተንቀሳቂስካ እንተ ሰሪሕካ ገለ ፀጋታት እውን ክትረክብ ትኽእል ኢኻ ማለት እዩ ስለዚ ሓደ ተመክሮ እቲ ቅድሚ ሕጂ ጉባኤ ክንገብር ኣይንኽእልና ወልሓንቲ ክንገብር ኣይንኽእልና ንዝብል ዝነበረ በል ማለት ዳርጋ ሓደ ልዕሊ ፍርቂ ሚልዮን ዝኣክል ገንዘብ ካብቲ ህዝቢ ተኣኪቡ
كجبر تخيلي حجين تاني شو السرعة يدركها سرعة ما تكات أمانة المسرح تحضر مالتي لازم زناي فدائي يزبها هذول ويكاد زناي ساتلايت يزبها هذول خاني يفتنا مالتي يخونا نبيز جدا في كل بزح سرعة تكايرانو مالتي بزح حقال كاتيرنا جن تايو تمزلوا خات سجاتات نترى بجبور يتتكين كانوا كاتزل خيم وسخا على كتير من هذا خلنا نربط كاسنا تاريخ كل خير تناي جنزب كابز بناخد مثل خد نجاري قوي خير تيستفعل على عينة عمتها فوق علامات صحي يزول نزيعتهم أكيد ما هنسرح لهم العجبة كبر بيرانو تباهيو باستراتيجية تحيزول لماذا لازم كلهم سكالا خلوها مسارين كلوها بحانت توصل في كابولاتهم كنا أتصفات تحمي قانون وفي كتاب بيسم جزيرة الحافظ لماذا حانت هوا تنجر خلين على توصل في العمالة كومود خالد سجلات بب بحانتي قرن ترى هونيكا بتسكالا غير خطوات عندها كذا بحانتنا عاتن داون حكاية اللي كانجل لما جرى سبت قرن ترحاف ترف مالي سلازي انتهينا نحن لنا بستخال منتن تيزل لنا سجلات تتأكلنا نغميت من كيد نخيل نازل مالي سلازي تا بروجكت تتحيز لنا ويكاتا مشروع إجنازنا حادث شمال لنا حسابات ومتن تجبرماتي لجنة الأفكار والمقترحات ويمالا كاليتي الكوادر الإعلامية مالتي تمنى ميديا أبانات بحجي بحاول أحمد نجاش أبستفى على الوقتات هذا يفتشوا يسرعوا له مالتهم كانت تكنيكا وجونتات ظهور سبع رأيين تلقون نايتي في ظهور سبع كا أبستفى على الإخسار لا سرح بخير على مالتي سلازي إذا ندرب الناس اللي إذا قلت حد زلا تدعوناي تحجي أتشور اللي تجمع دولتي تحسب ما تفكره سلازي عسرت السبات غير ما نوادي تقول حد زلا تنا فاينانس حلافي زلا حفتنا حنان محمد صالح زلا مالتي أبتحتي أحد عسرت سبات أوريدي تبيلهم سروحهم جميلهم معلومات لو عسرت السبات عسرت خمس لهم توحيد تي خستان ما تحجي نزيعتهم أتليست تابشور نزلوا نحن أبنولا على نحموش يحسن نبصحيتي بلان تتحيزوا له مالتي لازم هذه أتوم 5% خاطر حموش يحسن ترابيز إحنا which means كلتين 5 تشحن حموش يحسن ترابيز إحنا 1.2 بكورونا الحاسوس له مالتي ب 1.2 مليون كلونا خيري 4% نايتهم سبعة تطرح بيت إحنا لحد مليون 3% بوح ترابيز إحنا نايشحن حموش يحسن على المدن مالتي شو حد 150 شح كلونا خيري زبيدي تبير مالتي حجينا زي حدا بانك أكاونت تخفيته درو تجوسواس تجميرو على أستراليا أبغى شغل يسرح لنا مالتي سلازي حدا كابتي نزحجي تدالو شمال اللي ويابز المرسى شمال اللي مالتي حدا كات تشالنجز زستاتي مالتي سلازي نحنا بزينا نبقالك نبصح ندرا خوينا نبقالك نكالح ندرا خوينا أتليست تي كان فتسان بيتصح تتحيزو له بروجرام زي آتوم مالتي مس قال هاجراتون قال خكباتي بالبرالوي مالتي أتليست نزلني مولا خكبرلو مالتي سلازي زي آتوم بزعواتي أبناي زينا بيتصحفت زكاية زولو مالتيهم سلازي بزح حالو زقربي درافتس مالتي ويكا زقربي دراسات حالو مالتي كاب السودان دمزولو نايرسات حالو نايكالو بزح نقرات حالو مالتي سلازي بزح فتشاتاتي قبرالو مالتي تي نتقوداي كون نقبار ويكا اني اب بايتا كم حدا هي اوغيتا نصرحو مالتي سلازي زيتي أكاونت تقرفت زولو أبشولا حيا بوسواسي برو زولو مالتي مخنياتو نتي بودا كروس في دراخونكا حتى تبغى سقوط أنا غازيتا already تودي على أنا وصاي بودا نتسحبت زقبر كمتي عنده يكون لتصنع حكوماتي تسرعت بأوروبا بحاو هاي الماريم من نوح تسرح له مالتي بإثيوبيا بسودان بأستراليا بزح نعوز وكلو عوالات فتي غير لو مالتي كنت نسرع زوات تدغورنا حاولنا هاي المريم كان هو كسر عوز كلو ناي وصاي بدا غير مالتي سلازي ابزون متينيرو مسغير غيرت كارات تراخيبو نيرو مالتي كابو دي مسي عند
دكتور أبي أحمد مزومناي زواسين أمريكا أكلكم كاريكم تصحيفوا نيرو نعوم بفلاي استقبل أخيبات استقبل صحفات كيد نيرو كذا استسرح أسرع تداخلين بزعباتي أبزحنا في ورح مالتي مس PDP أخيبات هاي نيرو مالتي أستقرهم حدا هيدكوارتر زعبانا يبايتو تغيير مالتي مخنياتو أدراشة خلوه كاسلو زلو كم بايتو أبو شورن حدا بيت صحبت تخفيت له مالتي بيت صحبت سيناي هذا هو بايتو تبعيلو يسميه له مالتي سلازي بيت اللي رترينا مالتي ناي تراويان جزالنا سميه لنا زخون يوم تقاوم نيجي كبلو الزخير حدا تصبر زبالة أوفيس تخفيت له مالتي سلازي نسون بزح طلب زحاتتي مالتي كونتينيو تكون سستينبل نكون من بزح ገንዘብን ብዙሕ ፃዕርን ዝሓትት እዩ ማለት እዩ ኣብኡ ምስ ኣባላት PDP ምስ ሓው ደቂቃ ተስፋ ደቂቃ ከምኡውን መንግስቲ ኣዋስቦ ዝርከቡ ኣኼባ ተኻይዱ ሓንቲ ሽማግለ ኮይማ ኣላ ማለት እዩ እታ ሽማግለ ነዚ ክልቲኡ ዓይነት ተራኽብ ማለት እዩ ስለዚ እቲ ቤት ፅሕፈት ናይ ዘተን ሲኒትን ኣብ ሚኒሶታ ኩን ኣብ ካልኣት ኩን ስራሓቱ ይገብር ኣሎ ማለት እዩ እቲ ቤት ፅሕፈት ናይ ፈጻሚት ዝኸይድሎ ብሓዊ ነጋሽ ዝግበር ዘሎ ርክባት ከዓ ኣሎ ማለት እዩ ስለዚ ኣብዚ ቀረባ ግዜ እቲ ሃገራዊ ባይቶ ነተን ካብ እቲ ባይቶ ወፃኢ ዘለዋ ካልኣት ፖለቲካዊ ሓይልታት ናይ ምዕዳም ንዓቶም ከም ፕሮግራም ፈጻሚት ከም እማሜ ሓሊፉሎ ማለት እዩ ዝሓው ጆን ክወፅእ ዝፀንሐ እታ ሓንቲ ቤት ፅሕፈት ጌርናያ ዘለና ኣትሊስት ዳይረክት ርክባት ንሕና ከም ባይቶ أكل نايت لو تطرح مبرد حاولنا نكون يعني مخنياتهم بارتنرز يعني نايت خالد مالتي لازم ساعتهم كسر حلو تخلى جبا كفتر على تبعيله مالتي لازم كابو تي عنده يحاول محل وجود صنحتي كان تيرنينج بوينت خالد ناي فرانكفورت فيستيفال مالتي بحال ودن وبقدر راح تخيز نبرة بمولو بحاجة راو بايتو خير على تبعيله تناي فرانكفورت نبرة فيستيفالون كل حبرتات زمالة ببايتو خير من سميت خير مالي اتنا حاضرنا إيرترا ديمقراطياوي فتح نزل حاو جون نقولوتو مساتور ركبات الجبرانو مالتي نزوم إسرائيل جبراناتنا نزوم تقدم عند فرانكفورت آخر الجمهور حاضرنا إيرترا ديمقراطياوي نعم مرسى الصور بس ما تنسى لو ماتي بيبقى عاونا ناس في الحبس وبروح على حمد دراز كادلون ساعتهم ضابط فرانكفورت آخر الجو ساعتهم أحاول أكون الحكم بس حاول نلاش يكايدوا على روما سلازي تبايتو تم نقدم كسر حوز كل فوكاسات نعاتهم بيوماتي قدر حدثنا مع كلام برات بتفتصامي تخيلي رواتي زي بس جل هاجراتون تي ما كلاي في بيت صحتنا بيت صامت مس جل هاجرات ما كلاي وراهون تراخيو جل سرحات بتكالات هاجراو هنا خلاص يقدروا ماتي مس منغستي السودان يكون مس كالات زي منغستاو تكالاتون على السودان تكالات جميل ماتي ترى إثيوبيا هم زغلط كوي صاحي جلاوي زخون خكبات مس إثيوبيا دارجايلن سلازي تي بيت صحبت ناي فتصاميت اتوم يزون زلو مدبات ساتون كندي خاوا حانت داناي ساتلايت تي في امالتي كلاي تكلاواسا اتليس ازن كل تعامل تكلاواسا حالتاتنا خدنا دحينا خمس زخلت ويتمت زخل مرحله تكلاواسا راح تسمعون خبر مالتي تناي زوباتات تجمع يسرحوا له تنايزتن سنيتن كا يخيدوا له مالك سلازي ابزاتهم فوكاس تجبريو درجه زربان بحكماتي ساعتكم تزاريبن سلازي ما بعد تجازا عرفتي كله دحريا بحطون ملسنكن عطينا مالتي سلازي مبزحتو في قدمي اب تحدش مرحله ممراتنا لذا نتي لذا دارون حاول جماعة الكوا مالتي برنامج كم يكون دلو دحريت نسترفنا مالتي أبحثون مالتين كوها أبتعنا مرات مالتي الميجن بدحري أبحثون مالتين كله خمسة زخائر نسان حاول جماعة الفلو
عرفت لها دور اختماتي Yeah, I think. أنا بزعل لي له لأن لي Do we need break, guys? بريك ديالنا نديرو شي غرفتي واش نكتب بريك اوكي I think 10 minutes is more than enough. Yeah, 10 minutes, yeah? Okay, thank you.